اے شہباز بھائی، ݙیکھو، اے گولیاں میں بݨا گھدیاں جیڑھے تساں آکھیاں ایندیاں لاجونتی دیاں۔ اے جیلے پاݨی سٹ کے ایندے اتے میں ذرا سنڈا کیتے وے، اے تے چبڑ بݨ ڳئے۔ چبڑ یعنی کہ ایویں ربڑ دی کار، ترٹݨا بڑا اوکھا تھی ڳیا۔ ول میں سئیں کوں ذرا اٹے طرح گُن کے نا گھاٹا گھاٹا، تے چھری نال نا لمبے لمبے کٹ کے نا انہاں کوں ایویں ویلے نے ہتھ نال۔ ول جیڑھا نا اساں جیویں بیکری دا کم کرے، گوٹیاں بݨے، چھوٹے چھوٹیاں لمبے ویل کے نا، ول اینکوں میں ایویں گوٹیاں کٹ کٹ کے نا، چھوٹے چھوٹے ڈکرے، چھوٹے چھوٹے ڈکرے کٹ کٹ کے ڈھیر لا ݙتن۔ ول ٻہہ کے وٹن انہاں کوں، وٹ وٹ کے تیار تھئے۔ اے کل رکھیاں تے جیڑھا نا ہݨ وی دھپ اچ چا آیاں، تھوڑے جے انہاں کوں ٻیا دھپ لینا۔ تے بالکل جیلے خشک تھی ویسن، نمی ختم تھی ویسی، ول انہاں کوں پا کے رکھیساں انشاءاللہ۔ تے ٻئے جیڑھا نا میں قبض کیتے نا گولیاں بݨائن قبض دیاں، جنہاں کوں قبض رہندی ہے، اوندے کیتے اوندے لونگ ہن۔ تے جیڑھا نا ترے چار آئٹماں ہن، میں ول تہاکوں نا او ولا ݙسا ݙیساں۔ تے اوندے گولیاں وٹے پن، او رات کوں میں ڳاں دے کھیر نال وٹن۔ ہاں ہاں، بواسیر دے، بواسیر دے، جی جی، بواسیر دے۔ او جیڑھے ݙوجھے قبض دے ݙسائے نا، او پاؤڈر بݨے پئے، اونکوں میں آپ چکھ کے کوڑ تنبا سٹا ہئی اوندے وچ۔ لونگ ہن، کوڑ تنبا ہئی، تے ادرک ہئی سکی۔ او جیڑھا نا بڑی کوڑی ہے، زبان تے رکھیجے تے میرے منہ دا ذائقہ گھنٹے توڑی نہیں صحیح تھیا۔ اوندے ول 0 سائز دے کیپسول بھر گھناں، جیویں تساں کہسو۔ اکبر کوں میں سݙیا ہئی، میں کہیا بھئی اے ݙیکھ ایویں ایویں دوا فلاں فلاں کٹ کے رکھن۔ او آکھے انہاں کوں نمی ہے، دھپ لا، ول کٹیں، تے ول میں اونویں کیتا ہئی۔ اے میں کہیا چلو تیکوں ݙکھا ݙیواں۔ ٹھیک ہے سئیں، دعاواں دی درخواست، دعاواں چ یاد رکھے، اللہ حافظ۔